ایں تو لازم اے حوالہ ما گیشیں جست کنیں۔ انچو کہ تو این جی اوز ہم کار کتا، سماجی کارانی توکا ہوار بوتے، گوں بزنس ہم بندات کتا، ہمے کہ دستکاری حوالہ تو چے سرپد بے کہ مردمانی اے نیمگا صنعت کاری ءِ چنچو ضرورت است کہ سرکار اے شعبہ، پرچہ کہ بازیں مردماں وتی مرد یا مستریں برات یا گوار وانینتگاں ہمے دوچگری ءَ۔ جی۔ مطلب مئے ڈسٹرکٹ آواران بی، تربت کیچ بی، مختلفیں جاگہ کہ یک بلاہیں بزنسے بوتا۔ ایشی مزید مارکیٹ نیمگا برگ ءِ، انڈسٹری نیمگا کہ دیمروی دیگ ءِ چنچو ضرورت بیت خیالا؟ ایشی ءَ سک زیادہ ضرورت ہے۔ بچا کہ بلوچستان ءَ چونیں تئی کو اپرچونیٹیز نے، نہ ادا ہول سیل مارکیٹ ہے، نہ ادا انڈسٹری استا، نہ دومی چیز استے۔ اگر گورنمنٹ ءِ ہما حوالہ ءَ گپ کناں تو گورنمنٹ ءَ بھی ایشوز استا، ہمے گو، ہمے حالات بھی انچو نہ کہ آ بھی یک مزنیں چیلنج ہے مخلوق پا۔ پدا روزگار نہ بو، تو آ چیز ءَ را چون فیس کنے کہ تئی لائف ءِ پرابلمز آ چیز۔ تو منا لگی کہ کلا چہ زیادہ ضرورت صنعت کاری ہے اور فیمیلز آنی، اسپیشلی ہما کہ زالبول آنی واسطہ زیادہ سوچگی ہیں۔ ہمے بلوچستان بدقسمتی گوشے یا ہمے بلوچستان مزن مسئلہ گوشے، ادا جو ہے ہمے زالبول ان ایجوکیٹڈ۔ انوں ہمے جنک ماشاءاللہ انچوکا وانگ آیاں و روگ آیاں، بلے ہما کہ فیمیلز آں یا ماس آں یا کہ ہما ایج آیاں کہ آنی روزگار ضرورت ہے۔ جی۔ اگر روزگار نہ بو، آ تئی ضروریات پورا نہ بیاں، یا یک تنخواہ یا یک مردم کمائینگ ءَ چہ پورا کنبہ بھی نہ چلی۔ تو اے باز مزنیں مارکیٹ ہے، اسپیشلی ہمے اے دوچ، کرافٹس، ایشانی باز مزنیں مارکیٹ ہے۔ اگر ادا انڈسٹری لگاں یا انچونیں پروگرام گورنمنٹ لانچ کا کہ ایشانا ٹرین کن بیاں، ایشانی مطلب اے اگر، ما معافی لوٹی کہ منی بلوچی کا شر نے، تو اے مطلب آنی لوگا رواں یا آنی علاقہ رواں، یو سی لیول آ انچونیں پروگرام بیاں کہ اے ٹرین بیاں۔ من بازیں پروگرام کرتگ اور الحمدللہ من اے گپا ہر جاگہ غا گوشینی کہ ہمے مخلوق باز ذہین ہے۔ اور اگر آرانا شما ٹرین کنے، آرانا راہ اگر اشان دے تو آ انشاءاللہ باز شری کا اے سیکٹر کار کنے۔ کار کناں۔ باز جوان۔ لازم کار کنگ ءِ ضرورت ہستیں، نما اے نیمگا مطلب توجہ دلگوش المی ضرورت ہے، پرچہ ہر شعبہ کہ دلگوش بی آ شعبہ دیما روت ہیں، تو اے نیمگا کار کنگ ضرورت ہے۔ مارا جاوید الہی بخش چانڈیو ءَ چہ شہید بینظیر آباد ءَ چہ مئے مجلس ءَ ہوار بوتہ، نذیر احمد چہ لیا ءَ، مشتاق احمد بھٹو، ریاض الحسن ملا، امیر بخش، اقبال مہدی چہ اسکردو ءَ، بہمن کمار، مکیش کمار، ملک ظفر رٹا، شمس شہزاد چہ کوئٹہ، علی حسن دادو ءَ چہ، شما درستانی منت کہ شما مجلس ءَ ہوار بوتے۔ جی عمران صاحب، انچو کہ زندگی ءِ یک مزنیں عرصے تو اسٹوڈنٹ زمانہ گوازینتا، انو ایز اے بحیثیت بیوروکریٹ، پرچہ کہ زندگی توکا ہر وڑیں واقعہ باں، ما و لوٹیں شما دوئیناں کہ بندات ءَ ترا اسٹارٹ کنیں کہ انچیں واقعہ ہے اگاں مزاحیہ بوت کن یا یک پیغامے کلوہے بوت کن تئی زندگی واسطہ، تاکہ مئے چاروکانی واسطہ آ یک سوجے بیت۔ جی۔ جی، منی تو عمر گوستہ مئے علاقہ انت، مئے ملک انت، مئے ڈیھ انت، شما وت زانیں تو منی تو ہمیشہ ما ہر جاگہ رہیں، ما ہمیں کوشش کنی کہ وتی 100% بدیں تی ہما ڈپارٹمنٹ ءَ۔ چاہے اسپورٹس انت، یوتھ افیئرز انت، مرچانا فارسٹ اینڈ وائلڈ لائف انت۔ تو مئے مخلوق وترا انڈر ایسٹیمیٹ کن۔ مئے مخلوق ہمیں سمجھی کہ دگہ صوبانی مردم مارا چہ زیادہ تعلیم یافتہ انت یا مارا چہ پد دیم انت۔ لیکن یقین کنے کہ ہمیں کہ منی انٹریکشن پرچہ مخلوقی گنا باز زیادہ ہے۔ ما مخلوق ءَ ملنی، ملاقات کنی، منی دروازہ پچ انت زیادہ تر۔ اگر میٹنگ مہ بیت نہ، منی دروازہ ہمیشہ ما کوشش کنی، ہر کس کہ منی دروازہ کا ما ملاقات بکنی، منی وسا چی چیزے بی تو ٹھیک ہے، نہ بی ما کوشش وتی پورا کنی۔ جی، جی۔ ما ہمیں ریکویسٹ ہمیشہ کنی کہ شما وترا انڈر ایسٹیمیٹ مکنیت۔ مئے مخلوق ہمیں سمجھی کہ جی ما پچے اگر آ صوبہ تا فرض کن اسپورٹس ءَ یک مردم ہے، اب جو منا شتر فٹبالر ہے، اے بڑے گپ نیست ہے۔ ترا تئی وتی پوٹینشل ہے، اللہ پاک ترا ایک پوٹینشل داتا، وترا انڈر ایسٹیمیٹ مکا۔ ہمیں وڑ ہر ڈپارٹمنٹ تا، ہر جاگہ تا مردم وترا کسے ایکسل کا، وترا انڈر ایسٹیمیٹ مکا، محنت کا مردم۔ اور الحمدللہ محنت ہمیں ما وقت سنگت ساتھی ہمیں گوشتا کہ ما ہما کسانیں بچک بوتگ، ہمے گراؤنڈزانی توکا لیب کتا اور پدا منی جند سیکرٹری اسپورٹس بوت۔ ہمے مخلوق ءِ گونا منی انٹریکشن ہما ٹائم ءَ کسان بوتگیں، مئے واجہ بوتگاں، مزن بوتگاں، مستر بوتگاں، مئے علاقہ ءِ چیم بوتگاں، سیکرٹری، ما و نزانت آ ٹائم ءَ سیکرٹری چی انت، یا نا کسی آئیڈیل نہ بوتگاں۔ لیکن ہمیش کہ ما اے ریڈیو پاکستان بلڈنگ ءَ ڈنا چہ دیستا چارتا، ما گوشتا بلکہ ادا چی وڑے گپ جناں مخلوق۔ لیکن ما منی جند مرچی نشتہ ہمیدا ما وت چارگا تئی گونا گپ جنگ ءَ باقی مخلوق ءَ آڈینس ءِ گونا منی رابطہ بیگ ءَ تھرو۔ تو اے تمام چیز کہ استیں ما شما درست مئے ملک ایں، شما وترا انڈر ایسٹیمیٹ مہ کنیں۔ کوشش کنیں کہ ہر کار شما کنگ ءَ ایمانداری ءَ چہ بکنیں، محنت بکنیں، اللہ پاک وت شما واسطہ راستہ پچ کا۔ وتی سرکار ءِ سرا ٹرسٹ کنیں، وتی گورنمنٹ ءِ سرا ٹرسٹ کنیں اور وتی مخلوق، وتی ایبلٹیز آنی سرا ٹرسٹ کنیں۔ کہ اگر مرچی عمران گچکی سیکرٹری ایں، ڈاکٹر صاحب ادا کمپیئر نشتہ ایز اے اور بی بی بانک ادا نشتہ، ما درساں محنت کتا، شما محنت کنے، مارا چہ زیادہ محنت کنے، تاکہ شما، ما و ریڈیو پاکستان نشتہ کہ شما باندا برت بی بی سی ءَ بنند۔ لازم۔ جی ہاں۔ باز جوان۔ ہمے وڑا لازم اے محنت، اے کوشش، کمٹمنٹ، جذبہ، اسٹرگل کہ ہر انسان کن لازم سوبمند بی۔ مشکلات، جنجال وتی جاگہ باں، ہر شعبہ باں، ہر نیمگا باں، بلے کمٹمنٹ گوں دلپاکی ءَ کار کنگ ءِ ضرورت استیں۔ تو باید مئے کرا بلوچستان ہر چیزے گنجائش است، ہر نیمگا کار کنگ ءِ گنجائش است، بلے شرط اش کہ مردم ءِ جذبہ بہ بی۔ ما عمران گچکی صاحب ءَ سوال کو، بلے آئی ءَ گپ دگہ نیمگے بو۔ میڈم ترا گوں جستی کہ انچیں واقعہ وتی زندگی ءِ توکا، آ یک کلہی بوت کاں یا انچیں مزاحیہ کندینگی بوت کاں، ہرچی تو وتی واقعہ مارا پیش بکن۔ سر، یک واقعہ ہستیں کہ آ منی زندگی چینج کرتا، من ہما واقعہ چہ مئے آڈینس آنا گوشگ لوٹی اور وتی مردم آنا۔ ہما کہ کالج زمانہ ءَ بے آں تو ہمارا باز یک جذبہ بیت کہ من سوشل ورکر ہوں، من دیم ءَ ہوں، من لیڈ کرگا ہوں۔ تو منی بھی ہمے انچو نت یونیورسٹی اور کالج منی مزن گروپے ات کہ من ایز اے سوشل ورکر مخلوق آنا ہیلپ کنگا اتوں، روگا اتوں۔ من یک گپے شریک یات، من بلوچستان یونیورسٹی ءَ زیادہ بوتا اتوں۔ من 2014 ات منی خیال۔ من وت بلوچستان یونیورسٹی ءَ نیاتوں، لیکن منی ہمے چی ات، والنٹیئرز اتاں، اور ہمے کہ ہما سوشل ورکر گروپ ات، آ ہمودا ات۔ تو لون ءَ من نندوک ات، کینٹین ءَ یک بچکے ات کسانے، خیال انچو 10، 11 سال آئی عمر ات۔ آ ات تو آ چا چیز دیگا ات۔ اما کہ سوشل ورکر ات، وہ جذبہ ات، بچک ءَ را من گتو کہ نہ، نہ، تئی اسکول خرچہ مئے سرا ایں، اما شما ترا وانینا و اے کنا و آ کنا، پدا ایشی ایڈریس من گتو۔ من یاتے کہ من تہا شتوں، من آئی ماسا گوشتوں کہ ایشی مطلب پڑھائی و چیز امئے سرا آیاں، تو ایشارا بل، اے وانی اور ایشارا چون دربدر مکن۔ آ انچونے شرے منی گو گپے جت۔ آ منا گوشی، بی بی، آپ اس کو لے کے جائیں گے تو وہ جو 200 روپے دن کے میرے گھر میں آتے ہیں، وہ کدھر سے آئیں گے؟ تو ہم کھائیں گے کہاں سے؟ ایشی ہمے گپ منا باز چے کو کہ واقعی اے تو یک معاشی چنچو مسئلہ است۔ چکا مسئلہ و چکا چیز۔ پدا ما اتوں دومی سیمی روچ منی بس سوچ ہمیش ات کہ یار چون ہما ماس ءَ را روزگار بدے کہ آئی زہگ دربدر نہ بو۔ تو اے یک لیسن نے منی واسطہ ات، ہمیشہ من شمارا بھی دیگ لوٹی کہ شما کوشش کنے کہ مخلوق ءَ را بجائے کہ چار پیسہ زکات و خیرات اور دیگ ءَ آرا روزگار بدے۔ روزگار زبردست۔ آرا روزگار بدے تاکہ آئی پدا نسل صحیح بی اور آ برباد نہ بی۔ لازم، مرد گوشنت کہ ماہیگے دیگا چہ شتریں ماہیگے شکار کنگ، شکار طریقہ رہبند۔ لازم ہنر، لازم آئی حیثیت سک زیادہ ہیں۔ تو ہمے وڑا واجہ، یوتھ ءِ حوالہ، پرچہ یوتھ یا نوجوان، مرچیگیں بلوچستان ءِ نوجوان یا بلوچ نوجوان سک دیما روگا ہستاں، بلے بلاہیں آبادی نشہ چہ آماچیں یا دگہ بازیں معاملاتاں ہواریں گوں یا آسراتی نہ بوگ گوشے یا گائیڈ لائن نہ گوشے، دگہ معاملات ہستیں۔ تو بازیں وقت ءَ ایز اے یوتھ سیکرٹری ہم بوتگ ئے عمران صاحب، تو چے سرپد ئے کہ بلوچستان یوتھ تو بازیں ایجوکیشن دیما روگا ہیں، تو کراچی بھی، اسلام آباد، لاہور، فیصل آباد وانگا ہیں، بلے ایک بلاہیں آبادی ہم بزگ و جنجال انتہا ہیں۔ بالکل جی، اے تو یوتھ ءِ مزنیں رول ہستیں۔ پاکستان ءِ پورا اوورآل اگر پاکستان ءِ ڈیولپمنٹ ءَ بچارے یا ریشو بچارے تو الحمدللہ پاکستان ءِ یوتھ ءِ مزنیں رول ہستیں۔ اور بلوچستان ءِ یوتھ اے ما پدا ہمے گپ ءَ را جنی کہ وائبرنٹ انت۔ اور مرچاں سوشل میڈیا ءِ دور انت اور ہر یوتھ کہ استیں تقریباً سوشل میڈیا ءِ تھرو کہ استیں کنیکٹڈ انت۔ آئی آ وتی شری ہم زان، وتی خرابی ہم زان۔ لیکن ساری اے وڑ بوتا کہ ما ہما گوشاں کہ جی ٹیکنالوجی کے فائدہ یا نقصان چی؟ ٹیکنالوجی فائدہ ایش کہ یوتھ کنیکٹڈ ہے پورا دنیا ءَ چہ۔ آ گندگ ءَ کہ ما اے ٹائم ءَ لاس اینجلس ءَ چے بیگ ءَ انت یا استنبول ءَ چے بیگ ءَ انت یا دبئی ءَ یا سعودی عرب ءَ۔ آئی پدا ہمے کنیکٹیویٹی یا ہمے ڈیولپمنٹ آئی ءَ را کہ استیں وتی سنگتاں چہ آئسولیٹ کتا۔ ہما کہ گراؤنڈز بوتگاں، انچو کہ ساری آباد تر اتنت یا سنگتانی محفل بوتا یا آئی توکا نشتگ اتنت یا پازیٹیو ڈیبیٹ بوتا یا ڈسکشن بوتا، آ نوں آستہ آستہ ختم بئیگ ءَ۔ لیکن ہمے یک چیزے ضرور ہستیں کہ موجودہ پروونشل گورنمنٹ بھی یا فیڈرل گورنمنٹ بھی آ یوتھ سرا باز انویسٹمنٹ کنگ ءَ، آ ریئلائز کنگ ءَ کہ یوتھ امپورٹنس ہے، آ کجام پورشن ہے یوتھ ہے کہ آ پش کپگ ءَ، آ کہ استیں نیاگ ءَ مین سٹریم ءِ توکا۔ تو ایشی تہا کہ استیں ٹیوٹا ءِ مزنیں رول ہے تھرو آؤٹ پاکستان، اسپیشلی بلوچستان۔ اور ما چونی یوتھ ءَ را نوں ڈیل نہ کنگ ءَ، لیکن ما لازمی ما ہما سیٹ اپ ءِ تہا نشتگ اوں، ما گندگ ءَ اوں کہ چیف منسٹر صاحب، اسپیشلی وزیر اعلیٰ میر سرفراز احمد بگٹی صاحب یا آئی ٹیم، چیف سیکرٹری اور دیگر سیکرٹریز کہ استیں، ہمے کار کنگ ءَ کہ یوتھ آناں کہ استیں انگیج بکنیں۔ یوتھ آنی واسطہ کیپیسٹی بلڈنگ، ٹریننگ، نوں انچو کہ میڈم گپا انت کہ ورنانا کہ استیں باید ہمے ہنر کہ استیں مردم کہ استیں اے پریزرو بہ بی، اے دیما رو، مطلب نوں تو ہمیشہ کہ نوں ہر چیز مشین سرا جوڑ بئیگ ءَ۔ نوں کراچی ءَ برو ہر دوچ کہ استیں ترا کراچی ءَ تیار رسی۔ لیکن آ ہنر ءِ چے رول انت؟ ہمے خاطر فیڈرل گورنمنٹ، پروونشل گورنمنٹ ٹیوٹا ءَ را اسٹرانگ کنگ ءَ، ٹریننگز آناں اسٹرانگ کنگ ءَ، مخلوق ءَ انگیج کنگ ءَ انت کہ آ دیما بیاینت اور ہمے وڑے پروگرامز یوتھ ءِ خاطر ءَ کہ استیں چے بکنن کہ مئے یوتھ کہ استیں ہما آئی کہ استیں ایکٹیو رول بہ بی پاکستان اور بلوچستان ءِ ڈیولپمنٹ ءِ توکا۔ باز جوان۔ لازم یوتھ ءِ حوالہ کار بوگا ایں، کار ءِ ضرورت استیں، پرچہ یک ورنائی ءِ جوان بوگ آ وتی جند ءِ واسطہ، وتی فیملی ءِ واسطہ، وتی دمگ ءَ یا علاقہ ءِ واسطہ اثرے دور داں۔ اگاں خدا نخواستہ بدیں راہ ءِ سرا برو، آئی ءِ نقصان ہمے وڑا درائیں کردارانی۔